با عرض سلام بینندگان بسیار ارجمند شبکه سفینه. سلسله برنامه ها است از موضوع نقش ملت ارجمند تاجیک در تمدن بشریت. در این مسیر کتابخانه ملی تاجیکستان با هدایت پیشوای معظم ملت، با دستگیری پیشوای معظم ما پرزیدنت جمهوری تاجیکستان، اساسگزار صلح و وحدت ملی امام علی رحمان، با شرافت استقلالیت سیاسی این لایحه طرح‌ریزی شد و خوشبختانه به عمل تطبیق شده ایستاده است که تا امروز ما 15 جلد به نشر رساندیم و 2 جلد بسیار زیبای دیگر هم آماده چاپ است. ما به این صحبت دعوت کردیم رئیس کتابخانه ملی تاجیکستان، دکتر علم‌های پداگوژیکا پروفسور فیضعلی زاده جمعه‌خان خال را که تشریف شما را خیر مقدم میگویم. تشکر که این دعوت را پذیرفتید و به سخن شما، به گزارش شما در این موضوع این سلسله برنامه ها کامل بوده نمیتواند. ما از اون کوشش ها، از اون تلاش هایی که با راهبری شما برای به عمل آوردن سپارش جناب عالی تطبیق می شود، برای شما عرض تشکر میکنیم و سخن را از آنجا میخواهم آغاز کنم که اصلا شخصا برای من بنیاد شدن کتابخانه ملی این به عمل آمدن آرزوی شخصی من گویا هست. چون که وقتی که ما در کتابخانه های بزرگی مسکو، لنینگراد کار میکردیم، اون شرایط کتابداری، شرایط کار کردن، شرایط کارگزاری کتابشناسان و کتابداران همیشه از دل من میگذشت که آیا یک زمانی در تاجیکستان من این گونه کتابخانه میشود و این آرزوی من را پیشوای معظم من امام علی رحمان در یک شرایط بنیاد کرد که وضع اقتصادی جمهوری ما به اون درجه نبود که این گونه خراجات برای کتابخانه کرده شود. اما ما میدونیم که سیاست معرفت پروری پرزیدنت ما امام علی رحمان از ساعتهای نخستینش، نه تنها از روزهای نخستینش، از ساعتهای نخستین فعالیت سیاسیشان همچون راهبری دولت، هم به حیث رئیس شورای عالی و هم به حیث در مقام پرزیدنت جمهوری بودنشان، سیاست معرفت پروری در درجه بسیار مهم همیشه بوده است و جای آن است که یک دفعه دیگر به تکرار برای بیننده ها، برای همگان عرض تشکر کنم که لایحه فروغ صبح دانایی کتاب است. تاجیکستان وطن عزیزی من، این لایحه علم و طبیعت اینها با خراجات های بسیار کلان راه اندازی شدند و ما در طول این 3 سال میبینیم که چی نتیجه های پرثمری برای ملت ما میدهند. و حالا که سخن درباره سلسله تاجنامه هست و امروز مسئولیت این سلسله به مانند تمام مسئولیت این کتابخانه بزرگ به ذمه شما افتاده است، مرحمت کنید لجام سخن اکنون در دست شما. تشکر. عموما در سرآمد مدنیت هر یک خلق شخصان ذکاوتمند می ایستند که پیشرفت، ترقیات علم و معارف به واسطه به آنها تعلق دارد و یکی از همین شخصیت ها جناب عالی اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت امام علی رحمان می باشد که در حقیقت با یک جهت های چی میگن، یک ارکیتکتور، یک همین بنیادگذاری آن همین کتابخانه ملی شدند و
خوشبختانه همین کتابخانه فعالیت خودش رو آغاز کرد. از بهار سال 2012 تا این جانب کتابخانه همچون بیانگری فرهنگ و تمدن ملت تاجیک فعالیت کرده ایستاده است و به واسطه خود مرکزی تاجیک شناسی که آن همین سلسله تاجیکانه و نقشه گرفته بود همین عمل کرده ایستاده است. خوشبختانه با تشبث رهبران کتابخانه ملی تاجیکستان که پیش از من هم بودند، اونها هم در این کار سهم داشتند و تا این جانب حالا همین کار رفته ایستاده است. البته اول چیزی که شما گفتین 14 تا کتاب علاقه به چاپ رسید و در نوبت کتاب سلسله دیگر با نام سوخت ایستاده است که ما باوری داریم که در روزهای نزدیک این هم به انجام میرسد. نسبت به پیشتر یک کار دیگر کردیم. کاری ما همین بود که ما همین سلسله کتاب هایی که باید میراث بری خلق تاجیک معین میکردن و با خواننده گرامی از نزدیک آشنا میکردن، همین کتاب ها رو سلسله ها رو ما باید نقشه معین در آوردیم و در مرحله به مرحله به نقشه گرفتیم که آینده همین مبلغ زولی کرده و ایستا ایستا کار کنیم. من بسیار خوشبختم که در همین کار اشتراک کرده ایستادم و از دعوت عالمان کشورمان، عالمان شناخته کشورمان کوشش کرده ایستادیم که همین کار ما باز هم خوبتر و بهتر به راه مانیم. سخنرانی افتتاحی جناب عالی را در گشادن کتابخانه در یادمان هست. در برابر سخنهای دیگرشان در نزد کتابخانه وظیفه گذاشته بودند که کتابخانه باید یک مرکزی بسیار پرقدرتی آموزش و تحقیق و ترغیب مدنیت و فرهنگ و علم و ادبیات تاجیک شود و البته یکی از سمت هایی که کتابخانه را تطبیق میکند این مرکزی تاجیک شناسی است که سلسله تاجنامه را با زحمت و با کوشش ها به عمل آورده ایستاده است. شما شاهد بودین و چند دفعه از کارهای کتابخانه نتیجه گیری کرده شد و چند نفر پیشنهاد کردند که برای نتیجه بیشتر پیدا کردن در این مسیر، در این روند این کارها خوب میشد که اگر در زمینه مرکزی تاجیک شناسی یک بنیاد تحقیقاتی شود، یک گوییم که دانشگاه تحقیقی بر این یک چیز کانون است و بنیاد است، یعنی به هر حال یک دستگاهی که امکانیت بیشتری تحقیق داشته باشد. من میدانم که شما در این به این فکر هم فکر هستید و کوشش میکنید، اما به هر صورت عقیده شما چی است؟ البته بقربی یک کنفرانسی هم شده بود که مخصوصا در مرکز تاجیک شناسی کنفرانسی جمهوریوی بود گذراندن و در آنجا همین تکلیف هم شد. همچون مرکزی تحقیقاتی شدن من این تکلیف ما هم راضی هستم. اگر از نقطه نظری همچون متخصص همچون عالم اگر گیم در حقیقت یک ضرورت دارد این چیزه و البته حاضر یک کمیسیه تشکیل کردیم ما، کمیسیه مشترک است و آموخته ایستادن همین چیزه که ما تا کدام اندازه اینا مثلا با اثبات کرده میتوانیم که همین ضرورت هست. اگر که شود اگر اینا ما با حکومت بعد همون نتیجه که کمیسیه دیده میبرید پیشنهاد میکنیم با اساس دلیل ها پیشنهاد میکنیم. در حقیقت من یک سخن جناب ولی در همینجا هنگام همین شده شوی چیز گفتنی هم اقتباس آوردنی هم جناب ولی میگه که مردم شریف تاجیک در همه دور زمان با میراث گرانبهای گذاشته خود ارج گذاشته، در خاطره تاریخی خیش کارنامه و قهرمانی فرزندان دولت ساز و وطن دوست دلیر و غیور و فرهنگ سالار و ادب پرور را حفظ نموده در آثار خطی و شفاهی سیمای برجسته و تابناک آنها را ستایش می‌نماید. لکن خوشبختانه همین چیز حاضر همین روز ما همراه شما در مرکز تاجیک شناسی کرده ایستادیم که همین شناسی همین ما دویمو یک طرفدار دیگر هم هستم که کتابایی که ما کار کرده برآمده ایستادیم همون از نقطه نظری سادگی زبانش به خواننده عادی باید دسترس باشد.
من برای من مثلا برای من همچون عالم باید فرق ندارد کدام زبان قطعی آموخته می شود، کدام زبان قطعی نوشته شده است. برای کاری خودم من همون زبان یافته خودم میخوانم. لیکن همون کتابی که ما کرده ایم یا تاریخ بیق است یا مثلا باختر است یا که دین کرده دیگر چیز است و یا به زبان همین روزه باید ما. بله البته برای بیشتری مردم این چیزها فهمه باشد. واقعا اون اقتباسی که شما از سخنرانی پیشوای معظم ما آوردید، میدونید خوشبختی ملت ما امروز در آن است که سخنی که جناب عالی میگویند با عملشان یک هست. اون چی گفتند در دیگر کتاب ها البته اما در این کتاب در یک شکلی که در کتاب چهره های ماندگان در یک سبک در یک زبان در یک گزارشی آمده است که اگر خواننده این کتاب را از اول تا به آخر یک دفعه مطالعه کرد، خواننده که شما در نظر دارید، خواننده که یعنی گوییم که همگانی عامه از تاریخ پرشرف ملت ما، از چهره هایی که این تاریخ را ساختند، چهره هایی که همیشه برای ملت ما هم بیرق بودند هم این گونه چراغ راهنما بودند به مانند پروژکتور حقیقتا بودند. اینها در این کتاب آمدند و ما هم البته کوشش میکنیم چی در سلسله تاجنامه چی در گزارش ها در آثار دیگر خودمان و از آن جمله آن چیزی که در این کتاب آخرین من کوشش کردن کتاب این صاف علمی هست، این هم در پرتو این گونه هدایت ها، آرمان های آریانی و دیگر هم قلمان و دوستان ما که کوشش میکنند سیمای تاریخی ملت ما در یک شکل برجسته، در یک شکل واقعی، در یک شکل حقیقی حقیقتا ما در خاطر داریم که در روند شناختن ملت خود هرگز ما ملتگرا نباشیم، ملت دوست باشیم اما ملتگرا نباشیم. ما همیشه این اصلا سنت بزرگواران گذشته ما هم بوده است. ما چی در تاریخ بیهقی چی در آثار دیگری که نشر کردیم گذشته از همه چیزایی که در این کتابخانه بزرگ ملت ما هستند، ما نشانه از فاشیسم و راسیسم و شاوینیسم نمیبینیم. افتخار ما از تمدن آریانی تاجیکی، افتخار ما از بزرگواران گذشته ما از کوروش کبیر سر کرده تا سامانیان و تا رودکی و تا امروزه از آن است که هرگز در ذهن ما، در سبک زندگی ما، در اندیشه ما نشانه های بزرگ طلبی، بزرگ خواهی نبوده است و در عین زمان بیننده های بسیار ارجمند در عین زمان یک دفعه دیگر من با آواز بلند در حضور رئیس محترم با آواز بلند میگویم که در برابر همین هرگز ملت تاجیک از هیچ ملت کم نبوده است. و امروز در زیر پرچمی که پرزیدنت محترم ما برداشته است ما با همین احساس قدم میزنیم و امروز که ما در تحت پرچمی که پرزیدنت ارجمند ما برداشته است در جامعه جهانی پیش میرویم با همین احساس دلپری پیش میرویم، با همین احساس که ما از کسی کم نیستیم. و در عین زمان یک دفعه دیگر خواهش کنم از بیننده های محترم که دعوای از کسی زیاد بودن هم نداریم، چون این اصل مدنیت ما هست، اصل آن تعلیماتی است که بزرگان ما از اول تا امروز برای ما آموختن آمدن. تا استاد بزرگزاده که
ба дӯстиву баробарӣ даъват мекарданд. ва мо ки ин силсилаи барномаҳо ба тоҷнома бахшида мешавад ва зарурат ҳаст ки мо барои бинандаҳо шарҳ диҳем ки чаро ин силсила ин маҷмӯаи бузурги китоб тоҷнома унвон гузорӣ шуд. аввал ин ки як ишорат дорад ба этноними миллати мо, яъне ба тоҷик будани мо. дигар ин ки тоҷнома яке аз рисолаҳои бисёр қадимаи мо дорем ки унвонаш тоҷнома аст. мо гӯё ҳамин як чизи зеборо аз осорхонаи таърихмон овардем ва ба истифодаи имрӯза қарор додем. ва албатта мо ифтихор аз он дорем ки миллати мо миллати тоҷдор ҳаст. яъне чӣ? яъне миллате ки империя дошт, миллате ки давлатҳои мустақил дошт ва бо амри таърих дар як давраи бисёр тӯлонӣ мо истиқлолияти сиёсӣ надорем ва имрӯз ки мо истиқлолияти сиёсии худмон надорем, имрӯз ки мо парчами худмон тоҷу тахту ва ин тоҷ дар парчами мо сабт шудааст, дар конститутсияи мо сабт шудааст, ин нома мо албатта барои ифтихор, барои зебоӣ ба ин силсила гузоштем. ва унвон ва ин силсилаи китобҳо чуноне шумо арз кардед, албатта барои хонанда бояд фаҳмо бошанд. мо албатта кӯшиш кунем ки инҳо фаҳмо бошанд ва нусхаҳои онро мо дар ҳаҷми 500 нусхаи гуна нашр мекунем, чунки иқтидори китобхона ин қадар аст, имконияти китобхона ин қадар аст. дар ҳақиқат амин аст. аслан аз қадимулайём халқи тоҷик китобдор буд. агар таърихамо агар назар кунем, бештар аз тоҷик ягон кас китобхонаву китобнавису шоиру нависанда надорад. агар мо дида барем амин чиза. дигар чиз, мақсади асосии мо бузургманишӣ ёки нишон додани баландӣ нисбат ба дигар халқҳоро ҳеҷ гоҳ нест. лекин бояд мо таърихи худамона биомӯзем ва ба дигарон бояд мо. ман бисёр мебинам, ҳозир нигоҳ кунем, тамоми шахсони забардасте ки дар Европа буданд, аз қабили анамон Мюллеру дигар касое ки дар соҳаи масалан фалсафаву дигар чизо кор карда буданд, нигоҳ кунед, ҳозир кӯшиш мекунанд ки дигар забонҳо қати ҳамуна тарҷума карда дигар халқҳода ҳамуна омӯзанд. мо бузургони беҳад бисёре дорем ки мо ҳам метавонем онҳоро дар сатҳи ҷаҳонӣ масалан нишон диҳем ки онҳо ки ҳастанд. ҳарчанд ки дигар одамо, дигар шахсоне ки дар хориҷи кишвари мо ҳастанд дар бораи бузургои мо хубам медонанд. дигар чиз он аст ки халқи худамон ҳамон чиза ҷавонои ҳозира дуруст намедонанд. барои ҳамин ба онҳо расондани ҳамин мақсад аст. ва дар як суханаш ҷаноби олиам гуфта буд ки мо ҳеҷ вақт худамона аз дигар халқ, аз дигар чи боло намегузорем. лекин мо таърихамона чӣ гунае ки ҳаст, мо дурӯғ наменависем. чӣ гунае ки ҳаст, ҳамуна асил нишон монда. дар ҳамин раванд воситаҳои электронӣ ҳам истифода мебарем. албатта ҳам воситаҳои электронӣ ҳаст, масалан сайтҳои иҷтимоӣ, дигар чизҳое ҳаст ки мо васеъ истифода мебарем. ҳозир дар инам ба мақсади ба мардум фаҳмонидан аст ва бузургои худамона нишон дад. мо масалан аз рӯдакӣ ёки аз куруш сар мекунем то ин мо он шахсоне ки то адабиётҳои ёки таърихие ки ба мо омада расиданд, ҳамон чизоша мо масалан нишон медиҳем. лекин бисёр шахсиятҳои бузурги дигар ҳастанд ки ҳоло паси парда мондаанд. онҳоро бояд мо масалан шинос кунем ба халқи мо ки ҳам бузурго мо доштем. як масалан не худатон дар бухтар кор кардем, масалан китоби бухтар дар ҳозир суғда кор кардесин. нигоҳ кунед чӣ қадар мо одамони бузурге дорем ки ҳоло масалан кашф шудагӣ нестанд. ҳозир мо як мақсади дигар ҳам дорем, як ба қарибӣ як ба амин шӯъбаи адабиёти хориҷ мо як супориш додем ки дар бораи худи шахсиятҳои бузурги мо ба дигар забонҳо бояд мо тарҷума кунем. бояд тим мо
بله البته مثلا درباره مثلا ادبیات کلاسیکی هست، مثلا بسیار شخصیت ها از قبیل رودکی، سنایی، مثلا عطار فردوسی و دیگر کسان آنها بسیار میدونند، لیکن نه همه پهلوهای آنها مثلا میدونند همین چیز. برای همین انا این چیزا رو ما برده رساندن ما در کار. حق و جانب شماست رئیس. خویشتن شناسی البته برای ملت ما بسیار ضرور است، چون که در طول این دوران طولانی که ما استقلالیت سیاسی نداشتیم چندین جنبه های شخصیت ملی خودمان ما یا ضعیف شده است یا از دست دادیم. شما درست گفتید. مثلا یکی از قهرمان هایی که ما در دوران تاختاز مغول داشتیم این تیمورملک بزرگوار ما است که مردم ما از مکتب میانه سر کرده میدونند. اما ما در این دوران قهرمان دیگری داریم که 14 سال جنگ کرده است با مغول. این پسری محمد خوارزمشاه که عموما مقاومت نشان دادن نتوانست، پسری که سلطان جلال الدین خوارزمی 14 سال جنگ کرده است و سرگذشتش بسیار عجایب است. بسیار عجایب است که از کافکاز تا هندوستان فعالیتش فرا میگیرد و این البته ملت باید داند چنین قهرمان رو. دیگر چیزی که هست حاضر اویسته حتی همین بعضی بزرگای خودمون که در همین حاضر زندگی کرده ایستادند و پیشتر هم زندگی کرده بودند، مثلا تا دوره استقلال زندگی کردند، بعد اصلاح کرده ایستادند، حتی همون بزرگا را ما همین یک دستور بیبلیوگرافیش حتی نکرده ایم. بله. در همین شکل که ما امور نشناختیم دیگر کسا در همین کسا را. این کار اولی ماندگی است در ما. مثلا یک شعبه به حد بزرگ کلان دیگر با نام بیبلیوگرافی ملی در اینجا کار میکنند که شخصیتایی که حقاً همین آدما را ما باید زنده کنیم، همین آدما را باید ما بفهمونیم که انا همین خیلی آدما داریم، چون این شخصیتایی داریم که مثلا هر کس در این دنیا با یک نقشه با یک مقصد زندگی میکند و انسان برای اون که کسی دیگر آبروی اعتبار شه مثلا یا اینکه شناست باید از خود چیز یادگار مونه. انا یادگار موندنی مثلا برای هیچ چیز نداشته باشد یا پیرهن میسازد، یک درخت میشناند یا یک خانه میسازد یا نوع دیگر چیزی که میکند که آدما بعد وای همون میگن که او آفرین همین کار همین کرده بود. مقصد آن همین است که شناسایی ما، وظیفه ما و شما در همین دور مخصوصا برگردان، ترجمه و تدوین اون کتاب هایی هست که محض به خلق تاجیک تعلق دارد و نقش خلق تاجیک در تمدن یا که گهواره همین تمدن اون بشری باید ما میره نشان دهیم. اگر نگاه کنین هر یک خلقیت همسایه ما را نگاه کنین، مثلا برای اثبات کردن بزرگی خلقشان چی کارهایی که نمیکنند، برای چی ما این کارا نکنیم، برای چی ما نشناسونیم، حالا اون که ما ملتی هستیم که قدیمتر از دیگر ملت ها هستیم. مثلا ما کتابخانه داشتیم دیگران نداشتن، ما مثلا علمای زبردست داشتیم دیگران نداشتن. من بسیار مثلا فخر میکنم که تا حاضره کتاب ابوعلی سینا قانون شفاش در انگلیا همچون کتابی درسی در دانشکده تیپشو میخونن. ما از ویا استفاده بردن نمیتونیم. ما یک دیگر چیز است نگاه کنین از ویا که می نویسن علمای ما را مثلا انتقال میتونند با ما خدمه و عبروی ویا میسن، حالا که همون زبانی اصلش از ما هست. با وجود اینقدر پیشرفت علم واقعا آناتومی مغز سر و آناتومی چشم از کتاب‌های ابن سینا تا حاضر همین چیز دوام داره. حقیقتا فراموشی کار خوب نیست، خصوصا شهامت و جلال و شرافت ملت را از یاد بردن خوب نیست. برای شما تشکر که شما در این مسیر راهبری میکنید، دستگیری میکنید، خدمت میکنید. تحقیقات شخصی خودتان است در این مسئله و ما برای شما برای کار پیشرفت های تازه به تازه آرزو میکنیم و آرزو میکنیم که کتابخانه ملی تاجیکستان در دورانی که شما راهبر آن هستید دستاوردهای تازه به تازه یافته باشد و برای
бинандаҳои арҷуманд як дафъаи дигар арз кардам, ки ин барнома аз силсила барномаҳои тоҷнома буд бо ширкати бисёр равшану пурмаънои раиси китобхонаи миллии тоҷикистон, доктор илмҳои педагогӣ, профессор файзализода ҷумъахон. холки мо барои он кас арзи сипоси зиёд мекунем ва барои шумо бинандаҳои муҳтарам файзу баракат, амну амният, меҳру муҳаббати фаровон орзу мекунем.